سپیت سنگ شہ شورہ دمگا تیرگوار کتگ و کشتگ انت۔ عبداللہ شاہ بخش و حمید شاہ بخش ءِ میت کشگا رند رژیم ءِ زوراکاں پہ دزاپ برتگ انت۔ مرصاد ایران ءِ رژیم ءِ ہما بے رحمیں اسپیشل فورس انت کہ آئی ءَ ہچ کس جست و پرس کت نہ کنت و آ حکم و دستور تیوک ءَ چہ خامنہ ای گریت۔ تپتان خبرگزاری ءِ رپورٹ ءِ مطابق ایران ءِ ظالمیں واکداراں بلوچ تاجر امید عالیزئی چارشنبے 8 اکتوبر ماں مشہد دستگیر و پہ نامعلومیں زندانی ءَ منتقل کتگ۔ ایران ءِ رژیم ہر وہد بلوچ سیاسی مخالفاں بے بنیاد و وتگڑیں اتہام جنت و ہر کسا پہ شک ءِ بنیاد ہم گرفتار و بندیگ کنت۔ شہ بلوچستان گزارش انت کہ درستیں شہراں بنزن و پٹرول ءِ باز کمی انت۔ بلوچ مہلوک ساعتانی ساعت پہ بنزن ءِ زیرگ ماں دراجیں صف و لیناں انت۔ گیش چہ 100 سرشناسیں بلوچ سنی عالماں دوشنبہ 15 شہریور ماہ ءَ ماں دزاپ پہ مذہبی فشار و زوراکیانی خلاف ءَ دیوان کت۔ دیوان ءَ پہ سرجمی و ہمشوری ایران ءِ رژیم ءِ اے سیاست بزاں مصوبہ شورای عالی فرہنگی تحت عنوان طرح ساماندہی حوزہ‌های علمیہ محکوم کت۔ دیوان ءَ ایران ءِ رژیم ءِ اے پالیسی تچکیں مداخلت ماں بلوچانی مذہبی و تعلیمی کاراں زانت و دیوان ءَ گوشت کہ ایران ءِ رژیم ءِ اے مصوبہ بین المللی معاہدہ و میثاقانی مغایر و خلاف انت۔ بلوچ عالماں منظور و عہد کت کہ بلوچ ہچ پیما اجازہ نہ دئینت تا اے پیمیں زیادتی گوں آیانی مذہب بہ بیت کہ شیعہ ملا سنی مدارس و مساجدانی مستری و ادارہ کنگا دست بگرنت۔ عید فطر ءِ نماز ءَ مولانا عبدالحمید اسماعیل زئی بلوچستان ءِ مذہبی رہبر ءَ گوں سختیں بیانیہ اخطار دات کہ بلوچ سرجہل و ذلیلیں زند نہ لوٹیت و اگر ایران ءِ رژیم ءِ رویہ گوں بلوچاں ہمے ظالمیں پیما بہ بیت، گڑا بلوچ دیمتری الیکشن و انتخاباتاں بہر نہ زیریت و شرکت نہ کنت۔ دزاپ ءِ دارالعلوم ءِ استاد حافظ محمد اسلام ملازئی ایران ءِ رژیم ءَ پہ مشہد ءِ دادگاہ ویژہ روحانیت احضار کت۔ اے بلوچ عالم ءِ تام افسوس ءِ اظہار کنگ پہ خیر آباد ءِ مسجد ءِ خراب کنگ و پاسدارانی بے حرمتی پہ قرآن زانگ بیت۔ وائس آف امریکہ ءَ ہم پروگرامے پہ اہل سنت و آیانی مشکلات چنت روچ پیش شنگ کت کہ دکتر عبدالدشکی ءَ چہ بلوچانی حق حقوق گپ جت۔ دکتر عبداللہ گوشت کہ پیش ءَ ہم بلوچانی سرا ظلم بیتگ و انی بزاں احمدی نژاد ءِ دورا ظلم چہ حد ءَ گوستگ و بلوچ مہلوک ہر روچ گر و بند بئیگ انت۔ بلوچستان ءِ آموزش و پرورش بزاں ایجوکیشن ڈپارٹمنٹ ءِ رئیس ءَ گوں ایسنا نیوز ایجنسی ءَ گوشت کہ 560 ہزار کسان سال ماں بلوچستان وانگ انت۔ چہ اشاں 67 ہزار اولی کلاس و 298 ہزار ابتدائی کلاساں و باقی ماں دورہ متوسط بزاں سیکنڈری اسکولاں انت۔ ایران ءِ رژیم بلوچستان ءِ جمعیت و کل مہلوک ءَ 2.5 میلیون حساب کنت۔ یحیی بلوچ گوٹی ءِ عضو شورای اسلامی ماں چابہار گوشیت کہ چابہار ءِ ہسپتال ءَ ہچ پیمیں وسائل و زانتکاریں ڈاکٹر و متخصص نیست۔ یحیی بلوچ پہ درد انت کہ گوستگیں ماہ ءَ سئے معصومیں کودک کہ سک باز تپ و بیمار اتنت، چہ دشتیاری ءَ پہ چابہار بیمارستان آرگ بنت، بلے اود ءِ تیوکیں ڈاکٹر پہ آیانی چارگ نئیت و آ گوشیت کہ ہنی آئی ءِ پرائیویٹ کلینک ءِ کار ءِ وہد انت۔ چابہار ءِ بیمارستان ءَ پہ اے معصومیں کودکانی علاج ءَ حتی آکسیجن ہم نیست و کس ماں اے ہاسپٹل نہ زانت کہ چی پہ چی انت۔ چابہار ءِ ڈاکٹر بزاں ڈاکٹر شفاوردی اے کودکانی بیرانی ءَ رند آیانی پت و ماتاں پہ اش کہ آ ناراحت بیتگ اتنت، ناسزائیں بد و رد کت۔ اے مظلومیں بلوچ کہ چہ دہاتاں اتکگ انت، وتی حقاں نہ زاننت و دکتر شفاوردی آیاں پاترپ دات و تہدید کنت کہ اگہ آ نہ وشی ء اظہار بکننت، گڑا آ اے کودکانی میتاں آیانا نہ دات تا گوں وت ببرنت۔ اے حال ماں پہرہ ء وبلاگ ء شنگ بیتگ۔ 10 اکتوبر ماں جہان مبارزہ پہ اعدام و پاہو دئیگ ء ختم کنگ ء روچ انت۔ اے درگت ء انجمن دفاع از زندانیان سیاسی، سازمان دفاع از حقوق بشر کردستان، فعالین ایرانی دفاع از حقوق بشر در اروپا و آمریکای شمالی، کمیته دانشجویی دفاع از زندانیان سیاسی، کمیته دفاع از زندانیان سیاسی آذربایجان و کمیته گزارشگران حقوق بشر ء مشترکیں بیانے جاری کتگ و اعدام ء ختم بئیگ ء لوٹوک ماں ایران بیتگ انت۔ اے بیان ء مطابق ایران ء ظالمیں رژیم ء ماں اے سال 286 نفر اعدام کتگ و 237 نفر ہم پہ اعدام و پاہو ماں زندانان انت۔ فعالین حقوق بشر و دموکراسی در ایران ء گزارش کت کہ رژیم اعدامیاں پیش پاہو دئیگ آیانی بدن ء اعضا زاں دل و جگر، گردگ و چماں کشیت تا بہایش بکنت۔ اعدامیانی بدن ء اعضا ء کشگ انسانی حقوق ء خلاف انت۔ اے پہ شری شون داریت کہ ایران ء رژیم ء ہچ پیمیں غرض و احترامے پہ انسانیت نیست۔ فرانس ء نیوز ایجنسی رپورٹ کنت کہ روس ء وزیر خارجہ ء سخنگو ء اعلان کتگ کہ روس S-300 anti aircraft بزاں پیشرفتیں موشک ء ضد ہوائی گوں ایران بہا نہ کنت۔ روس ء اے شور و تصمیم ء دلیل ایران ء جنجالی سیاست و رویہ ماں خاورمیانہ و گوں دنیا ء ملکاں زانت۔ احمدی نژاد ء ادعا کت کہ ایرانی واکداراں یک یا حسینے بس لوٹیت تا جہان ء فتح بکننت۔ سیاسی تحلیلگر و آنالیست احمدی نژاد ء اے گپ ء ایران ء اعلان پہ اتمی بمب ء جوڑ بئیگ ماں اے زوتاں زانت۔ فرانس ء وزیر خارجہ کوشنر ء ایرانی واکداراں اخطار دات کہ اسرائیل پہ ایران ء تاسیسات اتمی ء جنگ ء تیاری کنگ ء انت۔ موسی ثروتی عضو کمیسیون برنامہ و بودجہ مجلس ء گوں روزنامہ سرمایہ گوشت کہ ایران ء کسری بودجہ پہ 45 میلیارد ڈالر رستگ۔ روزنامہ سرمایہ نبشتگ کنت کہ 25 میلیارد ڈالر ء کسری ماں بجٹ چہ احمدی نژاد ء دوران انت۔ مدیر عامل انجمن حمایت از حقوق کودکان فرشیدہ یزدانی ء 17 مہر ماہ ء پہ روز جہانی کودک ء مناسبت ء اے گوشت کہ 3.5 میلیون کودک و نوسال ماں ایران چہ وانگ محروم و زبہر انت۔ چہ اے بزگیں کودکاں 1.5 میلیون پہ زند ء گوازینگ مجبوری ء کارا انت۔ پہ روز جہانی کودک شکیرا و ریکی ء دو کنسرت ء پروگرام ماں میکسیکو سٹی و بوئنس آئرس کت۔ اے کنسرتاں پہ گریب و بزگیں کودکاں زر مچ کت و دنیا ء مہلوک پہ اے مشکل سہارا کتنت۔ پیشی رپورٹانی مطابق بلوچ کودک محروم ترین زہگ ماں کل ایران انت و آ بلوچ کودک کہ وانگ انت گڑا آیانی اسکول و وانگجاہ کاپر و پرشتگیں بان انت۔ پہرہ ء بافت بلوچ ء کارخانہ 80 درصد شہ آس ء گرگ تاوان دیستگ۔ درویش ناروئی پہرہ ء فرماندار ء گپت کہ تا 1376 سال ء ماں بافت بلوچ ء کارخانہ 2300 نفر کارا بوتگ، بلے انو آرا فقط 620 نفر کارگر و کارمند ہست۔ ناروئی ء اے ہم گپت کہ بافت بلوچ 130 میلیارد وامدار انت۔ محمد قیوم دہقانی پہرہ ء نمائندہ مجلس ء گپت کہ بافت بلوچ ء کم استخدام کرتن ء پہرہ ء بیکاری زیات کرتگ۔ بنابر گپتن محمد قیوم دہقانی میزان بیکاری ماں پہرہ بالای 21 درصد انت۔ روزنامہ خراسان ءَ نبشت کہ سراوان و پہرہ ماں بلوچستان مستریں دمگ پہ خرمائے محصول انت۔ بلوچستان ہر سال 170,000 ٹن نا پہ دگہ جاہاں صادر کنت۔ ملازئی چہ پہرہ گوشیت کہ بلوچستان ءِ نا دگہ جاہانی نام ءَ بستہ بندی و پہ بہا شنگ بیت۔ بلوچستان ءَ گیش چہ 72 پیمیں مچ و نا ہست۔ بلوچستان ٹی وی ءِ گیشتریں ہالاں رند چہ اے سوت بشکنیں۔